بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ سولر the rate مزید کنٹرول تھی ڳئے۔ تاں پہلے وی اساں ایہ ڳالھ، شارٹیج تھئی ہے تے آکھݨ لڳے، کیونکہ سولر the rate مصنوعی اپ تھیندے پئن، مصنوعی اپ تھیندے پئن، کوئی پچھاں وادھا گھاٹا ریٹ the اس قسم دا کوئی نہیں۔ تاں مزید وی بندے ٻہوں زیادہ ڈیمانڈ دے وچ آئن، تاں جیندے کولوں وی پئے ہن ڈھیر تھوڑا مال، یکدم ریٹ we اپ تھیا ڳئے تے مال وی چویا ڳئے۔ تاں اڄ صورتحال جیڑھی ہے کنٹرول ہے، انشاءاللہ 18 توں 20 تاریخ تک مزید صورتحال جیڑھی ہے او کنٹرول وچ آ ویسی اور ریٹ we انشاءاللہ مناسب تھی ویسن۔ تاں اڄ وی جیندے مال ہݨ روانے تھی ہن، کراچی چوں نکل آئن، تاں او اتھاں بکنگ شروع کر گھدی ہے، بکنگ وی کریندے پئن۔ تاں ریٹ the وی کجھ نہ کجھ اڄ پہلے کل نالوں کنٹرول ہے پیا کافی۔ انشاءاللہ آوݨ والے ݙینہواراں چ مزید we control تھی ویسی۔ تاں سب توں پہلے تہاکوں ݙساواں چا کہ مال ساݙے اتھوں کراچی دے وچوں جیڑھے نکلن، انہاں دا تہاکوں بکنگ ریٹ ݙساؤں چا۔ تاں لونجی ہائیمو 6 او 53 روپے پر what, 580 والا مال، 85 والا یا 75 والا، ایندے وچ مال جیڑھا وی ہووے اساں کوشش کرینے او موقع دے اتے ایہو کرینے ہیں۔ تاں ہوسی جو 75 یا 80 یا 85۔ تاں ایندے توں علاوہ باقی مال نکلدا پئے کینیڈین پی ٹائپ the, 550، 55 what the. تاں اوندا وی جیڑھا ریٹ ہے پیا اس ٹائم، او مارکیٹ دا، او ہے 52 روپیہ۔ اے وی شارٹیج دے ریٹ ہن پئے، مال شارٹ تھیوݨ دی وجہ توں تھوڑا اڄاں مزید اپ ہے پیا ریٹ۔ مزید وی توقعات ہے، ݙیکھو آوݨ والے ٹائم which جیڑھی وی صورتحال بݨدی ہے، اوندے نال مزید وی تہاکوں آگاہ کریسوں۔ تاں فی الحال وی مارکیٹ دے وچ جیڑھے ریٹ اڄ حاضر ٹائم چلدے پئن، اوندے نال ہی تہاکوں ݙسینے کہ حاضر ٹائم جیڑھا ریٹ چلدا پئے وے موقع تے، او 56 روپے، 55 روپے چلدا پئے وے، جیندے کول اگر مال ہے تاں۔ کل تاں کافی اپ تھی ڳئے، 58 وی کراس کر ڳیا ہائیمو 6 the rate. اڄ مزید یعنی کہ ریٹ کنٹرول ہے۔ انشاءاللہ آوݨ والے ٹائم which مزید we control تھی ویسی۔ تاں او اگر کہیں دوست کوں بکنگ کراوݨی وی ہووے تو رابطہ کر سڳدے، کوئی مسئلہ کونی انشاءاللہ۔ تاں مزید وی ریٹ جاں وی کوئی اپ ڈاؤن تھیندن، جو وی انفارمیشن ساکوں ملدی ہے، او مزید ولا وی تہاݙے تے شیئر کریسوں۔ تاں ہک چیز ٻئی وی میں نوٹ کیتی ونڄاں، تاں کافی دوست ساݙے نال کانٹیکٹ وچ وی ہوندن، تاں کوئی چیز منگویندن، مال منگویندن، کوئی سپلائیز وغیرہ، انورٹر وغیرہ، کوئی چیز وی منگویندن، تاں اے جیڑھا نمبر سکرین دے اتے کھڑے تھیا، جدید سولر دا جیڑھا وی یعنی کہ تہاݙے نال بندہ ڳالھ کریسی یا سودا کنفرم تھیسی تاں او اسے نمبر دے اتے وی تھیسی۔ اگر کوئی نمبر ٻئے توں کال آسی تاں یعنی کہ ساݙا ادارہ اس قسم دا کوئی ذمہ دار کائنا ہوسی۔ تاں کیونکہ پیسے وی اکاؤنٹ وچ آندن تاں بااعتماد ایویں سمجھ بندے اعتماد وی کر کے پیسے بھیجیندن، تاں اے ساݙے ویریفیکیشن نمبر ایہو ہی راہسی۔ تاں ٻئے کہیں نمبر توں وی کال آوے یا کہیں ٻئے نمبر دے اتے تساں جدید سولر دے حوالے نال کوئی وی یعنی کہ تہاکوں فیک کال کرے تاں اوندے چ یعنی کہ کوئی صداقت کائنا ہوسی۔ ایں چیز دا آپ خیال کریسو۔ تاں ایں وجہ دے اتے کیونکہ اکاؤنٹ دے وچ پیسے کافی دوست بھیجیندن تاں وت کہیں نال ݙو نمبری نہ تھیوے، تاں ایں وجہ تے فقط میں اعلان کریندا یا تہاکوں ݙسیندا پیاں کہ اپݨے ایں چیز دا خیال کریسو۔ تاں ٻیا وی ہک ساݙے کولوں نمبر جیڑھے وی ہن، پہلے ویریفیکیشن اساں ایں نمبر تے ضرور کریسو کہ واقعی اوریجنل انہاں the number ہے یا کہیں ٻئے دا ہے۔ تاں ایں چیز دی آپ تصدیق کریسو، خیال کریسو۔ ایندے نال مزید وی جیڑھی انفارمیشن ملدی وے شام تے میں تہاݙے تے شیئر کریساں۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔